کراچی ءِ دومی روچ ءِ سفر ءِ ولاگ ءِ توکا منی سلام۔ مرچی ما روگانا کجور بازار ءِ ہما جاگہ ءَ کہ آودا نمکو یا ماؤ دست کپیت۔ مرچی ما شمارا پیش داراں کہ اے ماؤ ءَ کواں آرت ءِ سرا بنائیننت اور اشی ءَ را چون بنائیننت۔ بیائے ما شما چاران ئے۔ شما اگاں انگہ اے چینل سبسکرائب نہ کتا، گڑا اے چینل ءَ را سبسکرائب بکنے۔ شما انچو گندگان ئے، اے آرت ما عام زبان ءَ گوشاں پکوڑہ آرت۔ اے بیسن آرت ما اشی ءَ را گوشن، بیسن آرت۔ ایشی ءِ توکا مختلفیں مسالہ جات کہ ہستاں، آئی ءِ توکا ما ایڈ کناں اور ایشی ءَ چہ ما ماوہ ءِ مختلفیں شکل تیار کناں۔ اچھا، من شمارا اے گوشیں کہ اے بیسن آرت ءِ توکا کواں کواں مسالہ مان کنگ لوٹاں، من شمارا اشاناں گوشیں۔ زیرہ، لال مرچ، دھنیا، کٹر مرچ، ثابت دھنیا، پتہ، ہلدی، گرم مسالہ پاؤڈر، پیسہ دھنیا ایشی ءِ توکا ایڈ کنگ بنت۔ اچھا، ایشی ءِ شیپ یا کہ اے شیپ ءِ تیار کنگ ءِ واستہ 10 منٹ درکار بیت۔ 10 منٹ ءَ بعد اے شیپ بالکل تیار بیت۔ اچھا، ایشی ءِ بنائینگ بالکل ایزی اور آسان انت۔ یک بلائیں چمچہ سوراخ والا بزور، ایشی ءَ کڑائی سرا ایر کن، ہمے آرت ءَ برو بیار ہمے چمچہ ءِ سرا، آ وا آستے آستے ہمے سوراخانی توکا کپنت و کڑائی ءِ تہا وا 10 منٹ ءَ بعد اے تیار بنت۔ اچھا، ایشی ءَ را اینو چیک کنگان ایں، آیا اے تیار ایں یا کہ مزید ایشی ءَ را ما آس بدئیں۔ اچھا، اے نوں بالکل تیار بوتہ، ایشی ءَ نوں اے کنگ بوہگان انت۔ مرچیگیں ولاگ شمارا چون لگت، وتی کمنٹساں الم بدیت۔ شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔ اگاں شما انو تک اے چینل سبسکرائب نہ کتا، گڑا اے چینل شمئے وتی، تو ایشی ءَ را الم سبسکرائب بکنیت۔